سهڻي سنڌ جا سهڻا سڄڻو دوستو هڪ دفعو ٻيهر پنهنجي يوٽيوب چينل ادبي عشق ساڻ ڪري مان توهان جو پنهنجو دوست اسد چنو توهان سان حاضر آهيان. اڄ توهان جي لاء منهنجو استاد شمن علي دايو مهمان آ پنهنجي پروگرام جو. ان کان پوء ادا عاشق علي به مهمان آ، ڀائو کان به نعتيون ٻڌنداسين. پهريون توهان سڀني دوستن سڄڻن کي گذارش ته منهنجي چينل کي سبسڪرائيب، لائيڪ ۽ پڻ شيئر ڪندا. گهڻي گفتگو ڪرڻ کان پهريائين ڪجهه ٽائيم جي نزاڪت کي سمجهندي جلد ئي پاڻ پنهنجي پروگرام جي ابتدا ڪنداسين. ابتدا سان مان پهريون پنهنجي استاد چمن علي ۽ استاد عاشق علي کي السلام عليڪم، وڏي مهرباني پروگرام ۾ اچڻ جي. ۽ بعد ۾ استاد چمن عليء کان ان جو تعارف ۽ وڌيڪ ان ڪيترو سگهڙائپ ۾ ٽائيم آندو ۽ ڪهڙين ڪهڙين صنفن تي عبور آ ۽ وڌيڪ استاد چمن علي توهان کي پاڻ ٻڌائيندا. استاد اسان جي سڄڻن کي دوستن کي پنهنجي جيڪا توهان جي هسٽري تاريخ ڪٿان آيو ۽ جيڪا توهان جي سگهڙائپ ۾ ٽائيم گذريو آهي ان بابت دوستن کي ڪجهه ٻڌائيندا. جي ناظرين السلام عليڪم شهنشاهه ڀٽائي چيو ته وو وو ڪندي وس متان وو وساريين. پاڻي هار م پڌرو، روح منجهائين رت، صبر وڏو ست، سگها ميڙي صفت. خير سائين منهنجو اصل نالو چمن علي دايو. اسان مولالي جي پريان اسان جو ڳوٺ آ احمد دايو ۽ 1970 ۾ اسين آياسين مبارڪپور شهر ۾ ۽ منهنجو تعلق جيڪو آ سگهڙائپ سان رهيو آ 1980 کان وٺي. مختلف فنن تي لکيو آ ۽ منهنجو استاد آهي فقير علي مدد ڀٽي جيڪو مبارڪپور جو آهي تمام ڏاهو مبارڪپور تعلقي پني عاقل واري. مبارڪپور تعلقو پنو عاقل يو سي بي مبارڪپور آهي سو ان تحت جيڪي سگهڙائپ جا فن آهن ان ۾ هڪڙو اسان جو فن آهي گفتو. واڳون مان وفا ٿي يا نه ٿيندي، لوڻ زخمن جي دوا ٿي يا نه ٿيندي، سوم کان ڪڏهن سخا ٿي يا نه ٿيندي، اصل کان ڪڏهن خطا ٿي يا نه ٿيندي، مومن کان ڪڏهن قضا ٿي يا نه ٿيندي، صفدر عليء جو آهيان ٻئي در گدا ٿي يا نه ٿيندي. هي سائين آهي گفتو، جنهن کي اقوال زري مان ورتل آهي. ۽ ٻيو آهي پهاڪو. سي پرين سپرين سڄڻ سيني منجهه سماء، ڏيئي بانگون بهانو ڪري گونگو مينهن وساء، جڏهن مهر ڪندو مولو ٿيندي سڀني کي سڻاء، هڪ درود هوندي دل ۾ ته نرمل ڪندو نياء، اهڙي وارث بنا واء ناهي دنيا سڄي گدائي. قبلا سائين خالق اڪبر جڏهن محبوب مصطفيٰ جو نور تخليق ڪيو. 12,000 سال ان نور کي ڏسندو رهيو، 12,000 سال، ۽ سوچيائين ته ان لاء ڪا ڪائنات ٺاهجي، نور تخليق ڪيئن ٿيو؟ سبحان الله. تصوير مصور جوڙي ايڏي جوڙڻ دا ڪوئي شال ڏسي، اک اڙ گئي هس وچ صورت the مک موڙڻ دا ڪوئي شال ڏسي، صدر ثنا محبوب جي هس ٻي نالي گهڻڻ دا خيال ڏسي. تصوير مصور جوڙي اي دند رنگ دنيا the سڀ مڪ تصوير مڪمل ٿي گئي ته ٻي جوڙڻ تو هٿ رڪ گئنس. ايڏي عشق عجائب چال ڏيکالي ٻي خيال اٿائين سڪ گئنس. صدر ثنا جنهن محبوب the ڪيتي گهر جنت the وچ ٿي بڪ گئنس. ۽ ٻيو منهنجو هڪڙو شعر هو. ان جو عنوان آهي مقام مصطفيٰ. سبحان الله. اهو آهي يعني ڪه محبوب جو مقام ڇا آهي، اهو سينگار آهي بظاهر معراج تي. سراپا سونهن جو سرور محمد آ محمد آ، خدا جو دادلو دلبر محمد آ محمد آ، سراپا سونهن جو سرور محمد آ محمد آ. ڪيائين معراج تي پياري، مٿي بوراق هزواري، نبين کي هئي انتظاري، پڙهائي نماز ات نامور، محمد آ محمد آ. خدا جو دادلو دلبر محمد. سبحان الله سبحان الله. سراپا سون جو سرور محمد آخر. خدا ديدار جو طالب محمد پيار جو طالب. خدا ديدار جو طالب محمد پيار جو طالب. بخشش امت بدڪار جو طالب. خدا جي نور جو پيڪر محمد آ محمد آ. خدا جو دادلو دلبر محمد آ محمد آ. سراپا سون جو سرور محمد آ محمد آ. هاڻي شاعري ڏسڻ وارن کي اهو عرض آهي ته هي جيڪو منهنجو هاڻي مصرعو چوندس ان تي غور هجي ته مقام مصطفيٰ اصل آهي ڇا؟ ڪل ڪائنات جو آ دم، ڪل ڪائنات جو آ دم، ڏينهان سان رات جو آ دم، ٻنهيون مخلوقات جو آ دم، جڳت جنسار جو رهبر محمد آ محمد آ، خدا جو دادلو دلبر محمد آ محمد آ، سراپا سون جو سرور محمد آ محمد آ. دايو سندر سوالي آ، ڀريو جا جهول خالي آ، هڪڙي مئي جو موالي آ. ويسي هي مئي گهوٽڻ واري ناهي، هيء ڪا مئي ٻي آ جيڪي عاشق گهري ٿو مصطفيٰ کان. دايو سندر سوالي آ، ڀريو جا جهول خالي آ، هڪڙي مئي جو موالي آ. تنهنجي هٿ آب آ ڪوثر محمد آ محمد آ، خدا جو دادلو دلبر محمد آ محمد آ، سراپا سون جو سرور محمد آ محمد آ. سبحان الله. سو وقت جي قلت جي ڪري هاڻي آئون هڪڙو ننڍو شعر پڙهندس. ڀنور ڀنڊا ڪوتل ڪنڊا وسيهر ونگ وجهن. ته هي سن سنڪرت جنگ ڏهس ٿيو ويندو آهي. هي محبوب مصطفيٰ جي وارن تي منهنجو شعر آهي. سبحان الله سبحان الله. ڀنور ڀنڊا ڪوتل ڪنڊا وسيهر ونگ وجهن. سدا سونهن دل کسن جي کولي ڪيس ڪلهن. ڪڏهن تند ڏينهن ڏسندي ڪوڪب قمر ڪرن. ظاهر زلف هڻن ڪلف وڌا پٽ ڦول گلن. ڇتا ڇڙن وار ورن جهان ساري جرڪن. ڪا گيسو گلزار ڪن دلبر منهنجي جا دايو ٿئي. سبحان الله. گيسو جڏان گلزار ڪتا محبوب مٺي منٺار هوتي. خوشبو گلي هر جا هلي پاڪ پري بغدار هوتي. نيٺ نهايت نوري چيتس ڪامل ڪلگيدار هوتي. سبحان الله. جوڙ جانب جي لال غلابي لالي تي رخسار هوتي. ڌوڙا آمن ڪوسي پاڻ پيرا بي تي زار هوتي. درد مٽاني دايا آخر اعليٰ نبي انوار هوتي. اعليٰ نبي انوار هوتي.